السلام عليكم ورحمة الله وبركاته، حياكم الله متابعين قناة مربين الدواجن في سوريا، حياكم الله اخواني. اليوم اول يوم من ساعة نزلنا الصوص، الحمد لله ما شاء الله الامور جيدة، ونسأل الله التوفيق ان شاء الله لنا ولكم. طبعا اخواني مباشر نزلنا العلف ودور الاستقبال بالمشربيات. طبعا اخواني راح نشوف الصوص نشط، الصوص نشط، اموره جيده. شوفوا اخواني شلون لازم اول يوم ما يرتاحوا، لازم يظل يتحركن. ما شاء الله تبارك الله. اخواني بس اول يوم شوي الصوص ما تحذر منه، لانه ما بيعرف شيء، محتمل انك تدوسه، محتمل انه ما يقدر ما لسه مو واعي الصوص. بس اول يوم وثاني نهار لا، طبيعي ينهزم منك، يصير بيخاف منك. فلازم لما تدخل بالمدجنة تتوعى انك ما بتدوس الصيصان. امورنا جاهزة، امورنا جيدة. الحرارة عندنا 33، امور جيدة ان شاء الله، وهي كلها توفيق الله عز وجل. العلف موجود اخواني، من قبل شرحنا لكم على موضوع العلف. المي فيها دواء استقبال نوعين. الحمد لله امور جيدة. الصوص يا شباب والله 44 سنت. كثير من الشباب على التعليقات يسألوني كم الصوص. الصوص ب44 سنت. الحمد لله شباب. موضوع القناة والله مقصرين انتم معانا. احنا ان شاء الله بدنا نفيدكم بأي معلومة، نحتاج منكم دعمنا بهاي القناة لنستمر ونعطيكم المعلومة الجيدة والمعلومة اللي تفيد المربين. طبعا شباب موضوع اللايكات والاشتراك والله ما بيخسر شيء، نتمناكم تدعمونا. واحنا يا شباب على التعليقات اي استفسار اي خدمة نحن بخدمتكم. اخوكم ابو عمر، راح نخلي لكم رقم الجوال على عنوان الفيديو. نتمنى اللي يلزموا اي خدمة احنا جاهزين ان شاء الله نخدموه. حياكم الله اخواني. بس اول يوم ثاني يوم تعلمنا على الاكل، فطب لنا على مكان الاكل وعلى مكان المشربية، بس يتعلموا ان شاء الله. الجو ان شاء الله مناسب، طلعنا من موجات الحر جينا على الصفري على الخريف، ان شاء الله الامور جيدة. شوف شباب شلون خالد يعلمنا على المي. الإنارة لازم تكون إنارة قوية يا شباب، الإنارة لازم تكون قوية. حياكم الله إخواني، دعمكم جزاكم الله خير يا شباب. حتى إذا تنشرون رابط القناة على المجموعات جزاكم الله خير. السلام عليكم ورحمة الله وجزاكم الله خير.